طعناها باللي بمخنيات مبل عسران شدشن معلتي عالم لخ حرر أب كاب كتما حرر أب زركب استوديو تلفزيون إثيوبيا ترخيبنا زيناتات ما دزينا إثيوبيا تجرينا نباهم كنبلنا جيتها شوالهم مساهم كسنحة سنة مكتال نكون لكم دما تمنيت فلما حصرت زيناتات قدماي من سرابي أحمد أب كتما أربع من عودة ساليتهم أربع منج باستفلاليو تخلطات فرامرة زدنقو أعوافات زقرمو انباتات فلفل ماين عقور حفتن زي تعدلت أزيات دلايت مبازحيت كتما كبلو اتوم قدما من السر قليصام هبتي تفتروا عبي تسفازهب بمخانو بملو عقميت كبابي نمتكام كساب حزيد سرحنا يوسون بمخانو دما زحرنيو كبلو أرديوم بروجكت ما دين ولدو أبوش حقر خونه كاب وصايز نبرو إثيوبياويان أبزام درجنت بصحيتنا مجزا انفستمنتنا مقبار عدل كفيتالو كبلو توم قدماي منستر قليصام قدماي منستر يونايتد كينغدم ملختي انكوا حقوسكم ام حلاليفام قدماي منستر ابي احمد نتوم حدش قدماي منستر يونايتد كينغدم سر كير ستارمر ملختين كوعدس بلكم اما حلاليفهم ابقصالي ايوان ركب كلتين هاغرات زبلص ازمع بللو كم زخون ونتوم قدماي منستر زلوم امنت غليصهم قدماي منستر ابي احمد نتمراتي قدماي منستر يونايتد كينغدم عوز سبن سراح ممنايوم ون كم محبراوي متأسار غصوم سرخ بحوريتا رديلهم سركير ستارمر ليبر بارتي بممراح بمرصا بمعوات حدوش قدماي منستر يونايتد كينغدم كوينوم علو بارتيوم بيت مخري موصي حق بريطانيا كاب زلوش 650 مقمطي ومبرات 412 مقمطيتات بمركاب معواتو زذكريو زي تفلاليا العلو تكالات تمهرتي إثيوبيا تمهارون يمرق اللوا كمونغوزين يونيفرسيتي أديس أبابا دمبيدولو أداما سيفيل سيرفيس كوتبين كالوتن يونيفرسيتي إثيوبيا بستفلاليو عودتات زمهرون تمهارون بستفلاليو مرحا قبريتات أمريقان أب كل الحراري مجمري مرحا قبري حملواي عصر كل تشحن عصر شدشان عمتمرت تساليتو رسم محدارتي كلل ايتا اوردين بدري ابتي مجمري مرها قبري كم تزاربوهم كم هاجر لوطي كبابي اير مغحغوا حمدن فتنا قوينم صني حميم ኢትዮጵያ ካብ ዝነበራ 400 ታው ሽፋን ደኒ ናብ 300 ታው ወሪዱ ዝነበረ እንትኸውን መንግስት ለውጢ ብዝጀመረ ሐምላዋይ 10 ሽፋን ደኒ ናብ 26.7 ታው ምዕባይ ተኻኢሉ እዩ ኣብቲ መርሃ ግብሪን ላዕሎት ኣመራርሓታት ክልል ሓዊሱ ካብ ዝተፈላለዩ ኣህጉራት ዝመጹ أبالات دياسبوراتي كللن سفلاليو أكلات محبر سبن تساتيفهم 500,000 زفر بزوح ربحا زلوهم فلسات كتخلو تثبيت كم زقبرون تقيشهم بحفشابتي كلل لوم زبن كلتانت بحمش مليون فلسات كتكلو تتلمو ناتسرح مخانون تحبير الله كنتيبا داني شاببي ناي لوم زبن مرها قبري تخلا حملواي أسر أجميران تنكنتبا أبتا كتما أبناي لوم زبن مرحا قبري حملواي أسر 10 مليون فلسطات كم زتكلو أفليتن أبزغصلو 3 عامتات شفان دنيتا كتما ناب 300 مبصح كم سرحون قليسن النتكل زحشت إثيوبيا نمصاي ولدو نمركابيو زبلات تنكنتبا نإثيوبيا حملواي أسر مخدان حلفنت كل زيغا مخانو أغنزيبن مجمار مرحا قبري حملواي أسر تا كتما استفلاليو كفالات حبرسب تساتيفهم أبزحلفو عمتات أبتا كتما 58.2 مليون فلسطات زي تتخالو خينم متن مزداقهم دما 8,700 مخانو تتغشوم بزي دما شفان دني تا كتما كاب زنبرو 2.8 ناب 10,700 مبصح مخالو تملاخيت الله قطرا نامونا حرشها كاب زمص ورح مسكرم جميرو نمكياد مدلاو يزازم اللهم ببركة هاجر كم مسكرم كل تشحن 10 شوعتنا عم تمر جميرو قصرانا من حرشان مكيات زخل مدلاو ناس زازمه كم زخونم تجلسو كوميتي سترين قصرانا من حرشا كل تشحن 10 شوعتن قدام ياخيبو اصاليتو كلهم عودات حرشا زتقالهم قصرانا من حرشا اثيوبيا اب عودي حرشا زلوا حابتات بتخكل نمفلاط يلون نمدلاو بوليسي العرب حكم زلوا تجلسو منستر بلان المعاتن دكتور فصوم عصفام تي قصرا اب كلن كللات من محدار كتماتاتن تهاجر زكايدو كم زخنو تزاريبن ابي اثيوبيا قصرانا من حرشا قدمي 22 عامت كم زخايد بمحبار ابزغصل قصرا حرشان هابتي انساتن حاويسو ابتي عودي حرشا زلو حابتات كم زتخاتتو صريحن
ሚኒስትር ሕርሻ ዶክተር ግርማ ኣመንቴ ብወገኖም እቲ ቆፅራ ንዓውዲ ሕርሻ ጥራሕ ዘይኮነስ ነቲ ሃገር ልዑል ረብሓ ዘለዎ ከም ዝኾነ እውን ተዛሪቦም ዋና ዳይሬክተር አገልግሎት ስታቲስቲክስ ኢትዮጵያ ዶክተር በከር ሻሌ ነቲ ቆፅራ ኣድላይ ምድባት ዘዘመ ምዃኑ ምግላጾም ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺብሎም ኣብቲ ቆፅራ ልዕሊ 62,000 ሰራሕተኛታት ከም ዝተሳተፉ እውን ጠቒሶም ኣብ ክልል ትግራይ ዞባ ምብራቕ ካብ ሓደ ሓምለ ክሳብ 30 ሓሳብ ዘሎ እዋን ልዕሊ 41 ሚልዮን እቶት ንምርካብ ተተሊሙ ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ እዚ ዝተገለጸ ኣብ ዞባ ምብራቕ ከተማ ሓውዜን ኣብ ቀረባ እዋን ኣብ ዝተሳለጠ መድረኽ ምልዓል ንግድን እቶትን እዩ ኣብቲ ዝተሳለጠ መድረኽ ምልዓል ንግድን እቶትን ተረኺቦም መልእኽቲ ዘመሓላለፉ ምክትል ዋና ዳይሬክተር በዓል መዚ ልምዓት እቶት ትግራይ ተወልደ ገብርኤል ኣጽባሃም እኹል ቅድመ ምድላው ብምግባርን ዘሎ ውህሉል ተመክሮ ብምጥቃምን ስርዓታት ኣኻኽባ እቶት ምሕዳስ ፍቓድ ንግድን ኣብ ዝተነጸረሉ ግዜ ክውገን ይግባእ ክብሉ ገሊጾም ምስ ከፈልቲ ግብሪ እኹል ለዘብ ብምግባር ኣብ ፍትሓውነት ኣከፋፍላ ግብሪ ንዝተለዓሉ ሕቶታት ሰብ ሞያን መሪሕነትን ሚዛናውነት ክህልዎ ክሰርሑ ከም ዝግባእ እቶም ምክትል ዋና ዳይሬክተር ወሲኾም ሓቢሮም ሓላፊ ዘፈር ቁጠባን ምክትል ዋና ኣመሓዳርን ዞባ ምብራቕ ትግራይ ኣይተ ገብረ ካሕሳይ ብወገኖም ብሰንኪ ዝነበረ ኩናት ተዳኺሙ ዝጸንሐ ግብርን እቶትን ታዞባ ንምምሕያሽ ክስራሕ ይግባእ ኢሎም ኣብቲ መድረኽ ኣመሓደርቲ ወረዳታትን ከንቲባታት ምምሕዳር ከተማታትን ሓለፍቲ ኣብያተ ዕዮ ፋይናንስን እቶትን ሓለፍቲ ዘፈር መንግስታዊ ግልጋሎትን ሰብ ሞያ ምልማዕ ንግድን ተሳቲፎም ክብል ካብ ቢሮ ግልጋሎት ኮሙኒኬሽን እቲ ክልል ዘረኸበ ሓበሬታ ኣመላኺቱሎም ብበይነ መርበብ ዝወሃብ ፈተና 12 ክፍሊ ከም ዝተረፈተ ገይሩ እናቕረበ ዘሎ ሓበሬታ ግጉይ ምዃኑ ሚኒስትር ትምህርቲ ኣፍሊጡላ ምስ ብሄራዊ ፈተና 12 ክፍሊ ተተሓሒዙ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ገጻቲ ፈተና ብበይነ መርበብ ከም ዝተረፈተ ገይሩ ዝቐርብ ዘሎ ሓበሬታ ፍጹም ዝተሰሓሓተ ምዃኑ ሚኒስትር ትምህርቲ ኣፍሊጡ ሚኒስትር ትምህርቲ መዛዘም ብሄራዊ ፈተና 12 ክፍሊ 2016 ዓ.ም ብበይነ መርበብን ብወረቐትን ከም ዝህብ ምግላጹ ዝዝከር እዩ ይኹን እምበር ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ገጻት እቲ በይነ መርበብ ዝወሃብ ፈተና ከም ዝተረፈተ ገይሩ ዝውዛዕ ሓበሬታ ግጉይ ምዃኑ ዝገለጸ እቲ ሚኒስትር እቲ ፈተና ብክልቲኡ ብወረቐትን ኦንላይንን ከም ዝህብ ኣረጋጊጹሎም ተምሃሮ ነዚ ተገንዚቦም ምድላዋቶም ንከቐጽሉ ዘተሓሳሰበት ሚኒስትር እቲ ፈተና ዕዉት ንምግባር ከም ልሙድ ምስ ዝምልከቶም መዳርግቲ ኣካላት ብምትሕብባር ይሰርሕ ምህላው ነዚ ድማ ልዑል ምድላዋት ምግባሩን ኣገንዚቡሎም ኣብ ምክትታል ማዕዲ ዜና ኢቲቪ ትግርኛኹም ትርከቡ ክቡራት ተኸታተልቲ ዜናታትና መሪፅኩም ስለትከታተሉና ነመስግነኩም ሕዚ እውን ምሳና ጽንሑ ብዝርዝር ናብ ዝሓረናዮም ዜናታት ክንሰግር ኢና ኣርባ ምንጭ ብዝተፈላለዩ ዕቁር ሃብቲ ዝተዓደለት ኣዝያ ተደላይት ከተማ ብምዃና ኩላትና ተሓጋጊዝና ነልማዓያ ክብሉ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ተዛሪቦም እቶም ቀዳማይ ሚኒስትር ነዚ ዝበሉ ኣብ ከይዲ ህንፀት ዝርከብ ኣካል ገበታ ንወለዶ ኣብ ዝኾነ ሎጂ ዑደት ኣብ ዝገበሩሉ እዋን እዩ ኣብርሃም ፍስሓ ተወሳኺ ሒዙ ኣሎ ኣብ ደቡብ ኢትዮጵያ ዝርከብ ከባቢ ሃፍቲ ተፈጥሮ ዝተዓደለን ቀልቢ ደቂ ሰባት ብቐሊሉ ምስሓብ ዝኽእልን እዩ ብምህርቲ ፍረምረ ዝፍለጥ እዚ ከባቢ ካብ በዓል ሓሊፉ ንሃገር ክቕልብ ዘኽእል ዓቕሚ ዋላ እንተሃለዎ ይኹን እምበር ብምሉእ ዓቕሙ ክጥቀመሉ ኣይከኣለን ስለዝኾነ ድማ ነዚ ሃፍቲ ተፈጥሮ ዘይምጥቃም ብጣዕሚ ዘሕዝን ምዃኑ ቀዳማይ ሚኒስትር ኣብይ አሕመድ ይገልጹ ይሄ ቦታ ኢትዮጵያ ነው ማንጎ እንደዚህ ቢጣፍጥ ማንጎ እዚህ ጋር አለ እዚ ቦታ ኢትዮጵያ እዩ ከምዚ ዝጥዕም ማንጎ ኣብዚ ኣሎ ሙዝ ከምኡውን ኣፕል ኣብዚ ይርከብ እዚ ፍረሽ ቦታ እዩ ክለምዕ ዝኽእል ቦታ እዩ ግዝኣት ኢትዮጵያ እዩ ተዝበሃል ከመይ ነዚ ሒዝኩም ትልምኑ ኣውሮፕላን ለምኑ መኪና ለምኑ ነገር ግን ከመይ እዚ ልሙዕ መሬት ሒዝኩም ምግቢ ትልምኑ ኢሎም ዶ ኣይጸርፉናን እዚ ቁጭት ዝፈጥር ጉዳይ እዩ ነዚ ዝመስል ልሙዕ መሬት ተዋሂብና ተሓባቢርና ብዘይ ምስራሕና ምልማና ብጣዕሚ መሕፈሪ እዩ ዘለና ዕቁር ሃፍቲ ምርኣይ ተሳኢኑና ናይ ባዕልና ንዕቕና ናይ ሰባትና ማዕደና ባኺና ዘመናትና ብምውዳእና ብጣዕሚ እየ ዝሓዝን ተፈጥራዊ ሃፍቲ ኣርባ ምንጭ ናብ ገንዘብ ንምቕያር ፕሮጀክት ገበታ ንወለዶ ጉዕዙ ካብ ዝጅምር ጸኒሕሎም ገበታ ለትውልድ ለአርባ ምንጭ ይዞ የመጣው ተስፋ በተለይ ከሐሳብ አንጻር ይዞ የመጣው አይዲያ አስደስተኛል ምክንያቱም እኛ የምንሰራው በጣም ውስን ስራ ነው ገበታ ንወለዶ ንከተማ አርባ ምንጭ ሒዝዎ ዝመጸ ተስፋ ብጣዕሚ እዩ ዝሕጉሰኒ ምክንያቱ ንሕና ዝተወሰነ ኢና ክንሰርሕ ንኽእል እቲ ሓሳብ ግና
ነታ ከተማ ዘሳግራ እዩ ዝኸውን ኣርባ ምንጭ ኣብ ከባቢ ደቡብ ኢትዮጵያ ካብ ዘለው ከባብታት ዝበለጸ መባጽሕ ቱሪዝም ዘለዎ ብምዃኑ ብዙሕ ክንሰርሐሉ እንኽእል ቦታ እዩ ገበታን ወለዶ ነዚ ብቕዓቱ ብምውፃእ ሓዱሽ ስራሕ ብምጅማሩ ብጣዕሚ እዩ ደስ ይሉኒ ኣርባ ምንጭ ብዘመናዊ መልክዕ ንምህናጽ ኣብ ዝግበር ጻዕሪ ተወለድቲ ትክልል ነታ ከተማ ብምህናጽ ንባዕሎም ድማ ሃፍቲ ዘፍርይሉ መንገዲ ፕሮጀክት ገበታ ንወለዶ ኩነታት አመቻች እዮም በውጭ ሀገር ያሉ ኢትዮጵያውያን እዚህ የሚገነባውን የሪል ስቴት አይነት ፎርም ያለውን ቦታ በታይም ሼር እያንዳንዱን ቤት እየገዙ ኣብ ወጻኢ ዝነብሩ ኢትዮጵያውያን ኣብዚ ዝህነጽ ዘሎ ፕሮጀክት መንበር ገዛውትና ገዝኡ እንተዝሃንጹ ቀዳማይ ነገር ከተማኦም እዮም ዝሃንጹ ካልኣይ ድማ እንትምለሱ መዕረፊኦም ብምዃኑ ገዛ ይህልዎም ማለት እዩ እዚ ከባቢ ብዝተፈላለዩ ሃፍቲ ተፈጥሮ ዝተኸበበ እዩ ናብ ኤርፖርት ዝወስድ መገዲ ንሰርሐሉ ኣለና ኢና ኣብ ከባቢ ሪዞርት ዝስራሕ ብምዃኑ ንዓይኒ ሰሓባይ ቦታ እዩ ፕሮጀክት ገበታን ወለዶ ኣብ ከተማ ኣርባ ምንጭ ጋድን ምግባር ኣብ ዝሓለፈ ዓመት እምነ ኩርናዕ ምቕማጡ ይዝከር ዩኒቨርሲቲ አዲስ አበባ ብዝተፈላለዩ ዓውድታት ከምህሮም ዝጸንሐ ተምሃሮ ሎም መዓንቲ ኣብ አዲስ አበባ አዳራሽ ሚሊኒየም ኣመሪቑ እቲ ዩኒቨርሲቲ ብቀዳማይ ካልኣይን ሳልሳይን ዲግሪ ልዕሊ 5900 ተምሃሮ ኣመሪቑሎ ዳህብያሲን ተወሳኺ ሒዛላ ሰላም ጥዕና ሃበለይ ክብራት ተመልካትና ሎሚ እምበኣር ኣብዚ ኣብ አዲስ አበባ አዳራሽ ሚሊኒየም ኢና ንረክብ ሎሚ እቲ ህቡብን ተፈላጥን ዝኾነ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ንመበል 74 ግዜ ብዝተፈላለዩ ብርክታትን ብዝተፈላለዩ ዓውድታትን ዘምህሮም ተምሃሮ እዩ እናመረቐ ዝርከብ ከምቲ ዝፍለጥ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ብጣዕሚ ህቡብን ኣለው ዝበሃሉ ዓበይቲ ምሁራት ሃገርና ዘፍረየ ዩኒቨርሲቲ እዩ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ብ1950 ቆጻጽራ ፈረንጂ ዝተመስረተ እንትኸውን ብ1961 ድማ ቀዳማዊ ሃይለ ስላሴ ዩኒቨርሲቲ ብምባል ተሰይሙ እዩ بمقصال دما بشحن 1975 أقوطاصرا أوروباويان اتحز زلو سيامة يونيفرسيتي أديس أبابا زبل سيامة حيزو بركت زبلو عامتات باستفلالي عودتات مهورات اندامرقة صنيحيو لمون مبار نمبل 74 غزي يونيفرسيتي أديس أبابا باستفلالي عودتات زمهرم تمهرو اندامرقة يركب أبزي أبدراش ملينيم باستفلالي بركتات زمرقو زلو تمهارو لعلي 5000 زخونو تمهارو لما عنتي اندا تمرق يركبو كم تريو زلخم تملكتنا بثلاثه عودات مالتون بقدماي ديغري بخلاي ديغرين بباچلر ديغرين تمهارو اندا مرق يركب يونيفرسيتي أديس أبابا لما زبل بقدماي ديغري 2373 تمهارو بخلاي ديغريون لعلي 2000 تمهارو كم اول بي اتش دي دما 335 تمهارو اندا مرق يركب بحفشا 5911 تمهارو ابزا علت زيا امري قالو مبار لكلكم تمهارون سدرا تمهارون انكو نزعلت زي ابقعكم انكو حقوسكم كنبل نفتو مالتيو تمهارو ابزي نزعلت زنت بقعو غزيهم فلطتهم من غلبتهم من سويهم يوم نزي بقيهم زلمو تمهيرهم نهاجرهم زطقمو كخونو بممناي نخلكم تمرق تمهارو انكو حقوسكم كنبل نفتو يونيفرسيتي أديس أبابا ابزي حجي ابزا مرقلو وان بروفيسور برهانو نجا حويسو كالوت لعلوت حلفت سراح المنكستي ترخيبهم تمهارو إننا من رأي ركبوا أبزعلت زمرقوا زلوا تمهارون حقوسهم بستفلالي من قدي إن داقلز يركبوا نحناون أبزلوا كلهم تمهارو نكو أحقوسكم كنبل نفتو دقيمنا نكو عنسب لكم تملكتنا كم تريوا زلهم أبي يونيفرسيتي أديس أبابا سنسرعة من رقاينا نركب مسايد ما حدا قاشالو قاشاي منكبل كابشم كم كجن بلت حلف بال لما عنتي نمبلك إن دقيقة تمرقوا زلهم كلاي ديجري دي بي اتش دي يسكن تملكت قلتلنا سالساي ديجري ويم دما بي اتش دي يو انكو حقوسكم من بعرفه لما دكتور يغني لي خمينيرو كايد تمرتنا بزي درجه زنمبقع زنبرو خايدتات هاي يمسلو تفلالي فتناتات نيرو ازفلي دستا سمعني توم تفناقلتي بيتسبنا سدرانا ناب مربتهم عم زملسلو غزي سلازونه ازي مرغازينا عاي درب تحقاس يسمعني الناس تفلالي فتناتات نيرو لازم نكبصحون نكيسرح عقفاتات نيروم
فولي حقوسي دس بليو حوات كاديان ولا كما يوصلوا حفتين بعد جزاينيا أفتي تأجم جزية مساي تأجمن مساي سفلالو إنترنت حجزان نورايا أفتي مرمرديو أفتي فلالو تأجمت مساي وتصاورد زولايا تسمعكن نعم دسيلنا دسالنا حبيبي تسمعكن مرة غوزة على تزيام صحب دعم دستني وحنا لفوا ما نختنر هالي دعم دسالي بس هاي ولا أنا اللي قاعد أسفل يا مسكين نقول لكم قاعد حقوسكم قاعد حقوسنا ኢትዮጵያ ምስ ጎረባብቲ ሃገራት ሓቢራ ንምዕባይ ጠመተ ሂባ እንዳሰርሐት ምዃና ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም ኢትዮጵያ ምስ ጎረባብቲ ሃገራት ናብ ንቡር ንምምላስ እጃማ እንዳበርከተት ከም ትርከብ ወሲኾም ገሊጾም ሕዝውን ደሃብያሲን ተወሳኺ ሒዛላ ዲፕሎማሲያዊ ኩነታት ኢትዮጵያ ኣብዚ ሕዚ እዋን ዘለዉ ኩነታት ኣመልኪቱ ዝተፈላለዩ ኩነታት توقينهم يوم بفلاي قدامي مستر دكتور أبي أحمد أبا مبل شرشاي سلسي عمد زبان سراح مبل 36 سرو أخيبو أبز السالة الأوان أوانا وخونتات أميتهم كابا أبالات بايتو كلت هزبي نزقرب لهم حدوتات من لا شيبا مليم بحفشا سراحة دبلوماساوي كونتات ركب وزاءن أبي بركي كم زركب بفلاي إثيوبيا كابت زلات اللوك أرنزو بأفريكا بأنصارت أقامي جيوبوليتيكاوي كونتات مس غربا بالتهاجرات بزعبا زلوا ركبن متحب بارن انتاي كم زمسل نقدامي منستر دكتور أبي أحمد حتو قريب يوم قدامي منستر دكتور أبي أحمد أبزهبو من لا شوون أبقرنا أفريكا زلو كونتات زل علن تخون بفلاي من السودان زلو ركب إثيوبيا أبل سناي قربتنا نمقصال زد تختله مرهم خانيوم زحبرو بنيا بكرة نقل لانسالاجو قربت تكور موناتش لما تجنزب عندنا بوجنا قربت باخل زجبرنا مخانا كلتا نجار كالعللكم تقدماي أبانانا مونغو تبيليفن قنت انتجمر ما نقص السودان بزي أقباب إنك تعلو بوتا حيزنيرو وتقدراتنا ناوكينات انتخد مالتيو نعانا نت بوتا نسو مليسكا موساد ناي ساعتات سراح كخوني خيليو نحنا قنا أي قبرنا يون أبوان تقومم إزي أي نقبرن أحواتنا يوم فلما تقومم يفتح حلنا بتعقسي نا تتبناينا كلاي أبوان سلام نسودان إلكتريك إكسبورت نقبر نيرنا منقص السودان بزلو وزقم مخنيات نزحلف خلطة 3 عامتات حساب كخفل أي كالن نحنا قنا أبتقوما ما ينقارتن بمبال كساب حزي أي قارتنان قربتنا أبسناي قزي تراح يكونان أبوان تقم حزب السودان انت تقم بزلنا عقمي مدقافن بار انكفات كنكون يبلنان كابي كلت يوم حيلتات السودان زي شاراوي كوينا نسلام نسرح تنحناينا حزون كنسرحنا بتوسخي إثيوبيا أبا قداي سوماليا حتو إيابلان زبالوتم قدامي منستر أب حبار عبيت استمسرته ركب كام مفتار حليفو كالي علامة خمس سوماليا بيملكت الصومالي حزب سوماليا بزملكت حزب سوماليا قصاتات سوماليا مبزحتهم أبا وشتنا سلازلو قربيتنا طرح زي كونس حواتنا ونيوم نسلام نحدنت سوماليا تغالي سناينا نسوماليا زلنا خبري بلتقنا لعلى كلهم منقصات أريناينا نسوماليا كم إثيوبياوي وزيرنا زبرتات عنايو نحناينا أب حدنت أب قزات سوماليا منقص إثيوبيا حتى يبولون أبانا نمونغو سومالي لاندن زقبرنايو سممع نو كلهم قرابتي حتيتنا ملاش سينا مس زفر ملنا أكل تفراري منامبر أب حدنت سوماليا حتى فتيرنا يكونان نحنا نمزر راب دلواتينا إذا خمزيلون هالوا حتى أفدق بحر إثيوبيا إذا تعفنا أي خونن إذا العلي يزبلو تم قدامي منستر زلون حفتات ناي حبار بمقبار كم توم السلطنو هاجرات بحبار كن فتحن كنت أكملون نخلينا خبلون أجنزيبهم إثيوبيا من قصة إياكي يسي أكسس حتى من قصة إثيوبيا سي أكسسيو إزي قبو حتىيو نزي بسلاماو زربنا مقبال إثيوبيا دلوتيا تتايمم نحنا وانت ربحنا تحبابيرنا انتن معبل نتي أهجر إلون ندكنا تقاميو نزاقرا وربحا قنصي كي تفترة سبات كيموتو بخمي نخيدو بزبل منقصي إثيوبيا نحبراوي ربحا كل جزي دلويو أزي خمزيلون دهالوا قدامي منستر دكتور أبي أحمد نتولد إثيوبياويان نبها قروم نمأتاو تاريخومن ياتاتاتومن هفته هاجرومن نخفالتو بزقبر وزاو بعيت مسارت بركت زبلو كالأي تولدي إثيوبياويان ناب هاجروم اند أتو يركبو بزون أبزقنا ناب هاجروم زأتو تولر تحرر استفلالو علاماتات حيزوم
ኣብ ሃገሮም ዝተፈላለዩ ስራሕቲ ንምስራሕ ኣትዮም ኣለዉ። ዶክተር ጀማል መሐመድ ዩሱፍ እስማኤል ይባላለሁ። ከአውስትራሊያ ነው መጣሁት። ዶክተር ጀማል መሐመድ ዩሱፍ እስማኤል ይባሃል። ካብ አውስትራሊያ የመጸ ኣነ ቀድም ሕዚ ካብ 2010 ጀሚሩ ኣብ ከተማ ሃረር ሕክምና ዓጽሚ ዓይኒ በብዓመቱ እናመጻኹ ብናጻ እናሳለጥኩ እየ። ሕዚ ሒዘ ዝመጻኹ ሓድሽ ፕሮጀክት ድማ ኣብ ሃረር መሕጸቢ ኩሊት ክሊኒክ ንምጥያሽ ተዳለየ መጸ። ሕዚ ነዚ ፕሮጀክት ሒዘ ክቐርብ እየ። ተናእሰ ካብ 10 ክሳብ 20 ሰብ ብናጻ ናይ ምሕጻብ ግልጋሎት ንምሃብ ዘኽእል ምድለዋት እየ ወጊነ መጸ። እዚ ኣጋጣሚ ድማ ዳያስፖራ ሃረር ብፍላይ ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ኮይኖም ኣብ ንግዲ ዘለዉ ድማ ብሓፈሻ ንክሕግዙን ንክሳተፉን ነዚ ዕድል ከመቻቹ ይደሊ። ኣብ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሚኒስተር ዴኤታ ብርቱካን ኣያና እውን ከም ዝገለጾ ጻውዒት ዝተገበረሎም ትውልዲ ኢትዮጵያውያን ዝተፈላለዩ ሓገዛት ንምግባር ተዳልዮም ከም ዝመጹን ኣብ ክልል ሓረር እውን ዑደት ከም ዘሳልጡ ሓቢረን። የተለያዩ ድጋፎችን ለማድረግ ተዘጋጅተው ነው የመጡት። ዝተፈላለዩ ድጋፋት ንምግባር ተዳልዮም እዮም መጽዮም ኣብ ዓውድታት ሕክምናን ኢንቨስትመንትን ንምውፋር እውን ምድላዋት ወጊኖም ዝመጹ ስለዝኾኑ ኣብቲ ክልል ዑደት ከሳልጡ እዮም። ምስ መንግስቲ ትኽልልን ህዝቢ ትክልልን ክራኸቡ እዮም ክትሓታተቱ እዮም። ነቲ ክልል ይኹን ከም ሃገር ድማ ኣስተዋጽኦ ምግባር ኣብ ዘድልይዎም ጉዳያት ድሕሪ ምዝታዮም እጃሞም ዝዋጸሉ ኣሰሮም ዘቐምጡሉ ይኸውን። ናብዚ ናብ ኣዲስ ኣበባ ድሕሪ ምምላሶም ድማ ዝተፈላለዩ መድረኻት ክነሳልጥ ኢና። መድረኽ ዘተታት ክህልውና እዮም። ኣብ ኢንቨስትመንት ምውፋር ዝደልዩ ኣብ ኢንቨስትመንት ንኽዋፈሩ፣ ፍልጠቶም ንምክፋል ዝደልዩ፣ ሰናይ ተግባር ምስራሕ ዝደልዩ እጃሞም ንኽዋጹ ዘኽእሉ ዝተፈላለዩ መድረኻት እውን ኣዳሊና ኣለና። ቶም ትውልዲ ኢትዮጵያውያን ኣዲስ ኣበባ እንትምለሱ እውን ዝተፈላለዩ መደባት ከም ዝተሰናድኡሎም ንምፍላጥ ተኻኢሉ ኣሎ። ኢትዮጵያን ሶማልያን ኣወንታዊ ጉርብትናን ቀጠናዊ ምርግጋእን ኣብ ግምት ብምእታው መፍትሕታት ንምርኣይ ዝዓለሙ ዘተታት ንምቕጻል ምስምዕምዐን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣፍሊጡ ኣሎ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ብኣመዓራራይነት መንግስቲ ቱርኪስ ዝተሳለጠ ዘተ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ክልቴን ሃገራት ዝጠመተ መግለፂ እውን ሂቡ እዩ። ኣብቲ መግለፂ ብኣንጋዳይነት ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሪፐብሊክ ቱርኪ ሃካን ፊዳን 24 ሰነ 2016 ዓ.ም ሚኒስተር ጉዳያት ወጻኢ ታያ ቀጽላሰ ሚኒስተር ዓለም ለኸ ምትሕብባር ጉዳያት ወጻኢ ሶማሌ ኣሕመድ ሙኤሊም ፊቂ ኣብ አንካራ ብምርኻብ ምዝታዮም ይዝካር። እቲ ዘተ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘለው ዘይምርዳእት መፍትሒ ከምፁ ኣብ ዝኽእልሉ ዛዕባታት ግልጽን ሕውነት ዝተመልኦን ልውውጥ ሓሳብ ዝተገበረሉ ከም ዝነበረ ዝተገልጸ። ክልቲኦም ሚኒስተራት ነቶም ዘለው ዘይምርዳእት ብሰላማዊ መንገዲ ዕልባት ንምሃብ ቁርጸኝነት ከም ዘለዎም ኣብቲ መግለፂ እውን ተሓቢሩ እዩ። መንግስቲ ቱርኪ ነቲ ዘተ ብምምዕርራይ ንዝነበሮ ግደ እቶም ሚኒስተራት እውን ኣመስጊኖም እዮም። ክልቲኦም ሚኒስተራት ኣወንታዊ ጉርብትናን ቀጠናዊ ምርግጋእን ኣብ ግምት ብምእታው መፍትሕታት ንምሃብ ዝዓለሙ ዘተታት ንምቕጻል ተሰማሚዖም እዮም። بعد زينا يجب تقرينا مكتالكم تركبوا كورات تغتاتلتي زيناتاتنا يقصلوا له حزد ما ناب زينا عداقا ناب سحرنا يوم زيناتات كنسقرينا عمدتات سمارت إلكتريك أبوشت هاجر ناي مفراي عقمي زر يوم كبلو أيت ملاكوال لبل قليصام قبل معاد كوريدر تختلوا عمدتات سمارت إلكتريك أبوشت هاجر ناي مفراي عقمي زر يو كم زخونو منستر إندستري أيت ملاكوال لبل حبيرام عودي مفراي إثيوبيا كاب قربا أوان ندحر بزتوهابو تقرت مفراينتون أبوشتي عداقا زلو بصحيت كالتوف زلا نارئي ممسوز قلسوا ايتملاكوان لبل قد محزي زي تفتنو في الرياضات أبوشتا هاقر متكا كم سجمرا أبريهم نابنت دماء أبلمعات تتخلو عمدتات سمارت إلكتريك بفلفل حساب قدام المنستر أبي أحمد في الرياض نفلما أوان أبوشتا هاقر مفراي كم سجمرو قليسهم عمدتات سمارت إلكتريك أب حمش زي نقصو نقصان كفلتات كم زلوهم بمقلاص إذا عمدي أب حد فابريكات راي نمفراي تكنولوجين فاسيلتين كم زي اللي قليصهم بمنصر زي نايبوش هاجر أفريتي بفابريكاتات بحبار بمخان حبراو ديزاين بمسرح بحبار ناب مفراي كم زاتو مقلاصهم قلقالو سينا إثيوبيا سبزي بلهم زي دما أبوش هاجر ناي مفراي عقمين سجر تكنولوجين سرعي لو كم زخانهم أبريهم مقد أير إثيوبيا علم لخ تودادار نتو بزبلة أنا بزل على بركين مسجار بتجهات ناصر حيو كبلو والنفس مسرحة مقد أير أيت مسفنت أسو قليصام مقد أير إثيوبيا بقرب أوان كاب علم لخ تكال نقدي لكا سكاي ستراك
ሽልማት ምሩጽ መገዲ ኣየር ኣፍሪቃ 2024 ከም ዝወሰደ ዝዝከር እዩ ዋና ፈጻሚ ስራሕ እቲ መገዲ ኣየር ኣይተመስፍን ጣሰው እቲ መገዲ ኣየር ድሌት ዓማዊል መሰረት ብምግባር ግልጋሎቱን ምዕባይ በብእዋኑ ሓድሽ ኣሰራርሓታት ከም ዝኽተል ገሊጾም በዚ እውን ዓለም ለኸ ትካል ንግዲ ስካይስትራክስ ዓማዊል መገዲ ኣየር ኢትዮጵያ ቃለ ምሕትትን ብዝተፈላለዩ መገድታት ዳህሳስ ብምግባርን ንተኸታተልቲ 7 ዓመታት ምሩጽ መገዲ ኣየር ኣፍሪቃ ገይሩ ከም ዝሸለሞ ሓቢሮም እቲ መገዲ ኣየር ኣብ ቀጻሊ እዋን ዓለም ለኸ ተወዳዳርነቱ ንምቕጻል ብርክት ዝበሉ ስራሕቲ እናሰርሐ ይርከብ ኢሎም ብተወሳኺ እውን እቲ መገዲ ኣየር ኣብ ዝተፈላለዩ ሃገራት መገዲ ኣየር ንምጥያሽ እናተዘራረበ ከም ዝኾነ ብምሕባር ምስ መንግስቲ እስዋቲኒ ብሄራዊ መገዲ ኣየር ንምጥያሽ ኣብ ቀረባ እዋን ከም ዝተዘራረቡ ከም ኣብነት ሓቢሮም